اللهم صل على سيدنا محمد وعلى آلہ وعلى آلہ وعلى آلہ وصحبہ وسلم طلع البدر علينا طلع البدر علينا طلع البدر علينا من ثنيات الوداع من ثنيات الوداع طلع البدر علينا طلع البدر علينا طلع البدر علينا من ثنيات الوداع من ثنيات الوداع من ثنيات الوداع وجب الشكر علينا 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 مدى الله هداي مدى الله هداي مدى الله هداي مدى الله هداي مدى لله هداي أيها المبعوث فينا أيها المبعوث فينا أيها المبعوث فينا جئت بالأمر المطاع جئت بالأمر المطاع وجب الشكر علينا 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 وجب
شکر علینا خدا نے خود کہا قرآن لقد من اللہ علی المؤمنین، خدا نے احسان کر دیا ایمان والوں کا نام لیا کہ سب ان کو نہیں جاتے، ایمان والے ان سے محبت ہے۔ لقد من اللہ علی المؤمنین، خدا نے احسان کر دیا، اپنا احسان جتلاتا ہے خدا، میں نے احسان کیا تم پر۔ کیوں؟ آگے بتایا اس بات فیہم نے تم میں رسول بنا کے بھیج دیا اور تمہیں بشریت کے حساب سے بھیج دیا تاکہ تم کو مانوس کرنے اچھی طرح سکھائے۔ اور حقیقت خدا جانتا ہے، حقیقت خدا جانتا ہے۔ جیسے اولیاء کا بھی اتفاق ہے کہ نہ جس کو وصال ہوا اس نے بھی نہیں پایا، اور جسے نہیں پایا تو اسے نہیں پایا، جس نے پایا بھی اسے نہیں پایا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ چلیں شکر علینا وجب شکر علینا وجب شکر علینا وجب شکر علینا وجب شکر جو میں کہوں میں ساتھ بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد جز اللہ عنا السید الکریم السید العظم سیدنا مولانا محمد صلی اللہ علیہ وسلم ما هو اہل اللہم ابلغہ منا السلام واردد علینا کرما وفضلا واحسانا وعفوا منہ السلام وجعل سلامہ علینا فی الدنیا والآخرہ یا ارحم الراحمین امانا ظاہرا باطنا دائما ابدا من کل سوء ومن كل مكروه ومن كل معصية ومن كل عدو ومن كل مرض ومن كل مصيبة في الدين والدنيا والآخرة في الأهل والجسد والمال والولد والمسلمين أجمعين برحمتك يا أرحم الراحمين آمين اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا عظيمنا مولانا محمد الذي تنحل به العقد إن شاء الله الذي تنحل به العقد إن شاء الله الذي تنحل به العقد إن شاء الله وتنفرج به الكرب إن شاء الله وتنفرج به الكرب إن شاء الله وتنفرج به الكرب إن شاء الله يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم آمين صلى الله عليه وعلى آله وصحبه وأزواجه من هلت الديم وما جرت للمذنبين أذيال الكرم وسلم تسليما وشرف وكرم صلى الله عليه وعلى آله وأصحابه وأزواجه من هلت الديم وما جرت للمذنبين أذيال الكرم وسلم تسليما وشرف صلى الله عليه وعلى آله وأصحابه وأزواجه من هلت الديم وما جرت للمذنبين أذيال الكرم وسلم تسليما وشرف وكرم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.